السلام علیکم، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد رضا شاہ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شجاع آبادی ون۔ اڄ ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو چا تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ سب کنوں پہلے تاں اے ہے کہ سئیں اڄ گݙی جیڑھا ہے نا، کار اپݨی شجاع آباد ورکشاپ وچ ݙیوݨی ہے، اوندا چھوٹا موٹا کم، کیونکہ اسلام آباد ودے رہ ڳئے ہیں نا، سفر ہے لمبا، تے اونویں وی گݙی پراݨی گݙی ہے، او تھوڑا ٻہوں چھوٹا موٹا جیڑھا ہے کم جیڑھا نکلدے، او میں تازہ کروائی رکھدا ورکشاپ وچوں، کہ رستے وچ گݙی تنگ نہ کرے، کوئی مسئلہ نہ کرے۔ تے ایں واسطے اڄ جیڑھا ہے چھک ڄلدے ہیں شجاع آباد، اتھاں ونڄ تے ورکشاپ وچ کھڑینے، مستری صاحب دے حوالے کرینے، او ایندی چھوٹی موٹی سیٹنگ جیڑھی ہے، چھوٹا موٹا کم جیڑھا ہے او فائنل کر کھڑیسن۔ ول کل ڄلسوں چھک آسوں۔ ݙوجھی ڳالھ ہے کہ ساݙی پرچون دی دکان ہے، اتھاں دکان دے اتے سارا جیڑھا کارٹن وغیرہ دا گتا کٹھا تھیندے، او وی رکشہ لوڈ تھیا کھڑے، او وی گھن ونڄݨے شجاع آباد۔ ول میں شجاع آباد وینداں گݙی تے، تے پچھوں ول اپݨا ملک ندیم کوں آکھساں، او رکشہ چھک تے آ ویسی۔ تے او مطلب ٻال ہے، چھوٹا ٻال ہے، وݙے روڈ تے رکشہ نہیں چلا سڳدا۔ اڳوں تاں صاف ظاہر ہے رکشہ میکوں آپ کوں چلاوݨا پوسی۔ ہک مین سٹاپ آندے شجاع آباد جلال پور روڈ دے اتے پل کھارا سٹاپ۔ او پل کھارے سٹاپ تک جیڑھا نا او یعنی میٹل روڈ ہی ہے ایویں سنگل۔ او اتھاں چھک آسی رکشہ، اتھوں پروں میں شجاع آباد گݙی کھڑا تے ویگن تے آ ویساں واپسی پل کھارے سٹاپ تے، اتھوں ول رکشہ میں آپ چھک ویساں۔ اچھا، گݙی دا چھوٹا موٹا کراوݨا کم، اتھاں ورکشاپ آئے کھڑے ہیں استاد نعیم کول۔ تے گݙی انہاں دے حوالے کیتی وینے، اے آہدن کل پچھلے ٹائم، کل سیکنڈ ٹائم گݙی تہاکوں واپس ملسی۔ ہݨ گݙی کھڑائی وینے انہاں دے کول، اے کل انشاءاللہ سیکنڈ ٹائم آسوں چھک ویسوں۔ چھوٹا موٹا جیڑھا ایندا ہوسی کم شم، او کر کھڑیسن، اینکوں اوکے کر کھڑیسن۔ تے پتہ ہے گݙی دا چھوٹا موٹا کم نکلے، بندہ نال دے نال تازہ کرائی رکھے تے ول گݙی صحیح چلدی رہ ونڄے۔ پراݨی گݙی ہوندی تاں ایویں اگر ورکشاپ آندی ویندی رہ ونڄے تاں صحیح چلدی ہے، نہ تاں ایویں تاں ول مسئلہ کریندی رستے وچ کریندی۔ بس چھوٹا موٹا جیڑھا نکلدے تاں تازہ کروائی رکھے۔ استاد کول گݙیاں آیاں ہن ٻہوں زیادہ، استاد کول کافی رش ہے۔ ݙیہدے پئے ہو ورکشاپ ماشاءاللہ گݙیاں نال فل ہے۔ ہک استاد بندہ بڑا قابل ہے۔ ایں واسطے لوگ اتھاں ٻہوں زیادہ آندن۔ شجاع آباد دی ورکشاپ ہے، استاد نعیم مشہور ہے۔ تے میں ایں ٹائم انہاں دی ورکشاپ وچ موجود ہاں۔ گݙی دے وچ سامان شمان پے تھیا، ہر شے استاد دے حوالے کیتی وینے۔ گݙی جیلے حوالے تھئی ویندی ہے، سامان شمان پے تھیا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ اچھا، ایندے the time استاد جی، ایہو اپݨا خرچہ چوکھا ہے؟ اے ݙیکھا، استاد ندیم جیڑھا اݙوں پل کھارے رکشہ چھک تے آ ڳیا ہا۔ تے ناں کیا ہے تیرا؟ ساغر۔ ہاں، اے ملک ساغر ہی دے کٹھے ہی۔ اے رکشے دا، گتے دا جوان رکشہ بھا دے چھک آئے پل کھارے، پل کھارے جو میں ڳیا اڳوں رکشہ چھک آئے تھا۔ ہݨ اساں آکھݨا شجاع آباد گتے دا گودام ہے، اتھاں گتا لہیندے پئے ہیں، گتا لہا تے اتھوں ولا واپسی چاند گاڑی چھک تے ڄلسوں گھر۔ اچھا، گتا اساں گھدے بھگتا، گتا اتھاں لہا آئے ہیں، ہݨ آندے پئے ہاسے کمال حیدر شاہ صاحب the phone آ ڳئے بھئی، پائپ گھنݨے، اے ہݨ پائپ گھندے کھڑے ہیں، چاچا کچھیندا پئے پائپ، اے پلاسٹک دا پائپ تے زمین ہے پورا واسطے پاݨی دا۔ اے کچھیندے پئے، اے چاچا کچھیندا پئے، اے گھنݨا ہے۔ اے کوں لڳے تے پھیتا ہی ساکوں کٹھے نیوݨا پوسی جیویں تساں پھسائی کھڑے وے پائپ وچ۔ چوکھا رہ ڳئے سی۔ 80 کوں تاں ٹپ ڳئے وے۔ 82 ہے تہاݙے ہتھ اچ۔ اچھا، پورا تھی ڳئے؟ چلو، فٹ زیادہ ݙیندے پئے وے۔ چاچا کہ بھئی، اے رعایت والی ڳالھ کائنی ہے، 10 روپے فٹ، باقی میں 1 فٹ زیادہ ݙے ݙیساں، رعایت ایہو کجھ ہے بس، باقی ریٹ ہے رعایت کائنی۔ اچھا، ایویں او چل، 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 دھکا بچا ݙے آرام نال۔ اچھا، ایویں او جیڑھا شجاع آباد جلال پور روڈ ہے نا، اودے تے پل کھارا سٹاپ آندے، پل کھارا سٹاپ تے اگر رکشہ چلے آیا۔ ہݨ ڈرائیور بدل ڳئے وے، اے ندیم ڈرائیور ٻہہ ڳئے وے اتے ہݨ رکشے تے۔ اساں نال خیر تے گھر دے قریب پڄݨ والے ہیں، تقریباً میرے خیال 2-3 کلومیٹر سفر، 3-4 کلومیٹر سفر رہندا پئے، لیکن شام ہی تھی ڳئی ہے۔ سجھ لہندا پئے نال خیر تے اساں ہی بس گھر واپس آوݨ والے ہیں انشاءاللہ۔ آواز صحیح آندی تاں کائنا پئی ہوسی، رکشے دا شور ہے، رکشے دا سلنسر ہی ہے۔ اے جوانی ٻیٹھے ہی ساغر۔ اچھا، رکشے ساݙے کوئی تھوڑا جیہاں مسئلہ ہے، شودے کوئی اندر دا۔ چین لہہ پوندی ہے اڳلی، تے اوہا ول ول لہہ پوندی ہے، چڑھاوݨی پوندی ہے۔ خیر ایویں اتنا زیادہ کائنی رہندی، 2-3 کلومیٹر چل ویندے۔ تے ہݨ اتھوں پل کھارے کنوں ایں جا تک چوتھی دفعہ میرا خیال چڑھیندا پئے۔ ہݨ ڈرائیور ندیم ہے، خیر، اے بندہ قابل ہے۔ رانا ارشاد کوئی لکڑی توں کہندا کھڑے، میرے خیال ہے کہاڑا ہے ہتھ اچ۔ ہتھ ہلیندا کھڑے رانا۔ تے رانا ارشاد، ایں چاچے دا ناں نہیں آ، تہاݙا ناں کیا ہے سئیں؟ میرا ناں رانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے سئیں لکڑی پڑیندا پیا، سردی دا موسم ہے۔ اے سردی دا موسم ہے، رانا ارشاد جیڑھا ہے لکڑی ٹکیندا کھڑے۔ او خیال کریں، سارے سرے نہ لڳے۔ توڑ پڄے ہیں کھرات دے، اتھاں کم ہے تھوڑا جیہا، سامان اتھاں رانے ارشاد کوں ݙیوݨے۔ تے ول نکلدے ہیں گھر دو۔ سامان کوں ݙیندے پئے۔ تے ہݨ تھی ڳئی ہے شام۔ اڄ دی ویڈیو دا اسیں کریساں اینڈ۔ امید ہے کہ اڄ دی ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر ویڈیو چنڳی لڳی ہے تے ساݙی ویڈیو کوں لائک کرو تے چینل کوں سبسکرائب کرو چا۔ ول انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔